لا تخاف. بسيط بسيط. بكتب لك دواء مضمضة 3 ايام ان شاء الله بصير. بس عادي يعني دكتور. ان شاء الله. حاول تبتعد عن الاشياء اللي أهلا وسهلا. وش فيك يا أخي؟ صار لك أسبوع ما داومت. وش أقول لك يا أبو أحمد؟ طالع لي نافخ، ما أدري شنو هو السبب. ما رحت المستشفى؟ توني جاي، وبيني وبينك الدكتور خوفني أكثر. أنت خوفت روحك أكثر. واحدة، اثنتين، فيني. أشقق التشقيق. ها وينك حسن؟ وين بكون غير البيت؟ المهم تجي الحين المكتب ضروري. صراحة ما اقدر من الوجع. يعني تعصي اوامري؟ حاشا اعصي اوامرك. انزين okay، عجل بدل ثيابك الحين وابي اشوفك على مكتبك. قول ان شاء الله. ان شاء الله. ألوان، هاي الدنيا ألوان ألوان، هاي الدنيا ألوان. ناس تغيرت ماضيها نسيت والحاضر هوان، هاي الدنيا ألوان. بعد طبع الوفا صار الجفا والمؤتمن خان، هاي الدنيا ألوان. لكن يبقى الأمل بالهمة والعمل والصحوة والإيمان، هاي الدنيا ألوان ألوان، هاي الدنيا ألوان ألوان، هاي الدنيا ألوان. ناس تغيرت ماضيها نسيت والحاضر هوان، هاي الدنيا ألوان.